سان ٻڌايو. ڪوئي اهڙي شيء نه آهي ناممڪن. ناظرين ضلعي شڪارپور جي تعلقي هيڊ ڪوارٽر ڳڙهي ياسين مان سچائي نيوز جي نمائندي راشد سومرو جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون ته ڳڙهي ياسين شهري اتحاد جي ڪوششن سان Mehran shop keepers association Garhi Yasin جي سال 2026 27 جي باڊي ڪوٽ دراني ۾ آغا شجاع خان دراني جي سرپرستي ۾ ٺاهي وئي. جنهن ۾ صدر آغا عمران خان پٺاڻ، سينيئر نائب صدر نبي داد مهر، جونيئر نائب صدر Naveed Ahmed Memon, general secretary Mohsin Nayab Mangi, joint secretary Zohaib Ali Mehar, treasurer secretary Prem Kumar, joint treasurer Gulzar Ahmed Soomro, رابطا secretary Parvez Ahmed Pathan, office secretary Javed Ali Rajar دڪاندارن جي راء سان چونڊيا ويا. جي ناظرين اها اوهان کي اهم خبر پيا ڏيون ڳڙهي ياسين مان جتي ڳڙهي ياسين شھري اتحاد جي ڪوششن سان Mehran shop keepers association Garhi Yasin جي سال 2026 27 جي باڊي ڪوٽ دراني ۾ چونڊي وئي آهي جنهن ۾ صدر آغا عمران خان پٺاڻ، سينيئر نائب صدر نبي داد مهر، جونيئر نائب صدر نويد احمد ميمڻ، جنرل سيڪريٽري محسن ناياب منگيء کي چونڊيو ويو آهي.